بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم دوزو پر برمنگم سٹی سینٹر کے یما او کورتر وطلیم نو دی کنسٹرکشن تا می دو کیمرہ ونی وا ویلی چی دو دیر لوار بیلڈنگ روان کڑے دے وی دی پشوان منی پر برمنگم کے دیر بیلڈنگ ونا رو جوڑ شو نو دو روخ پا آسمان کے کور کونا دا پا آسمان کے پا دی واجہ میں وہ تا دو کیمرہ ونی وا دو بزر چینل تا وہ چھوم دو کورونا چی دی نو دو لکا آسان ندی آسمان کے لکا کور کونا دا نو دو بز ویڈیو واچ ما چینل تا تو سی بھی ہوئی نے السلام علیکم